دوستو، اڄ ٻہوں پیارا موسم بݨا کھڑا ہے، ماشاءاللہ زبردست پنڈی دا موسم ہے۔ بدل چھائے پئن۔ یارا قسم ہے، کل اتنی سخت گرمی آئی نا کہ میݙا تاں دماغ پھٹدا ہئی، اللہ پاک معاف کرے۔ سچی تے او کم ڈھانا گھر ولاں جلدی جلدی آیاں، پہلی دفعہ نا آندے ہی نا کہ بالٹی بھر کے دھاواں، دھاتاں تاں کجھ گزارا تھئے یار۔ شکر ہے یار، اڄ نیناواں وی آیا تے موسم ݙیکھو یار، کیا بات ہے۔ اللہ پاک تیرا کرم ہے یا اللہ، تے کرم کیتا میرے مالک۔ اے جی شام دیاں بانگاں مل ڳئیاں، میں نماز تے ونڄݨا ہے، نماز تے وی وینا۔ طبیعت ٹھیک نہیں، جماعت نال نماز نہ پڑھ سکاں، اللہ پاک مینوں معاف کرے۔ تے یار کیا خوبصورت موسم تھی ڳیا ہے یار، اللہ پاک دے کیا کرشمے ہن میرے مالک۔ اتنی سخت گرمی دے بعد اللہ تعالیٰ اے خوبصورت بدل بھیجن، اے بدل آئے۔ آہا ہا، واہ میرے اللہ، ٹھڈی ہوا گھلی کھڑی ہے۔ سبحان اللہ، بڑا ہی پیارا موسم ہے۔ یا اللہ، تیرا کرم ہے میرے مالک، بڑا ہی کرم ہے میرے مالک۔ اے جی تلے تھوڑا پنڈی دا شہر ہی ݙیکھ گھنو، کیݙا سوہݨا شہر ہے۔ اے حریم ودی ہے جی، اے میری ٻچی کھڑی ہے۔ اے حریم، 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 بیٹا کہو ون، ادھر آؤ نا، سامنے آؤ کیمرے۔ ٹو، ٹو، ٹو۔ او، اے نہیں پڑھدی۔ اڄ کل والے ٻال ہے نا۔ اے 2.5 سالاں دی ماشاءاللہ میری ٻچی ہے۔ تے یار، اے موسم ݙیکھو یار، اللہ تعالیٰ دی قدرت ہے۔ سبحان اللہ۔ ہیں، اے اڄ بارش آئی ہے، بہترین بارش آئی ہے، شکر ہے اللہ دا۔ ٹھیک ہے، زمین ٹھڈی تھی ڳئی ہے۔ اے سامݨے ݙیکھو تلے پاݨی وی پیا ہے۔ اے میں چھت تے ٻیٹھاں۔ اے میݙی دھی وات آندی پئی ہے۔ کیسے چاہیے دی میرا پتر؟ اچھا، حریم دے سامݨے آ نا۔ آکھ ون، ون، ون۔ حریم، آکھ ون، ٹو۔ اوئے، اے یار نہیں پڑھدی۔ تے یار مہربانی یار، تساں ویڈیو ݙٹھی ہے۔ تے واقعی موسم بڑا پیارا ہے۔ اللہ تعالیٰ کوں دعا کرو کہ سارے پاکستان وچ بارش آوے، جیویں پنڈی چ آئی ہے۔ اللہ کرے جتھاں وی تساں ہاؤ، اتھاں اللہ تعالیٰ باران رحمت کرے، تاکہ اے شدید گرمی ہے، مہنگائی تاں اونویں ٻہوں ہے، لالا پٹرول ٻہوں مہانگا تھی ڳیا استاد، ٹھیک ہے، عوام، غریب عوام دی چیکاں نکلدیاں پئین۔ حقیقت ہے ٻہوں مہنگائی تھی ڳئی ہے۔ اللہ تعالیٰ کول دعا منگو کہ سارے حالات، ملک دے حالات ٹھیک تھی ونڄن تے کجھ اساں بہتری ݙائیں آؤں، مالک کرم کرے۔ تے ہݨ اذاناں وی تھیوݨ لڳے ہن، ساݙے اہل تشیع بھراواں دیاں اذاناں تھیندیاں پئین۔ تے نماز پڑھدے ہیں، انشاءاللہ وت ملسوں۔ السلام علیکم۔ اے یار، اے کھمدی کھڑوتی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ݙیکھو سی بدل ݙیکھو، ہائے، ہائے، کیا خوبصورت بدل ہے۔ ٹھیک ہے، اے تلوں ماشاءاللہ پنڈی شہر بجلی وی ہے نا، ݙیکھ چمکدی پئی ہے بجلی وی۔ اے لائٹ آن کیتی پئین، اتھوں سارا نظارہ اے ݙسدا پیا ہے۔ اے ایݙے مڑ کے ݙکھاواں تہانوں، اے جی مسجد میناز نظر آندا پیا ہے۔ تے ایݙے پچھوں تہانوں امام بارگاہ چ اذان تھیندی پئی ہے۔ او تھیندی پئی، اے کھمدی پئی ہے یار۔ میں آہدا میں کھماٹ والی وی بݨا کے انہاں نے ویڈیو وچ مزہ آ ویسی۔ یار، اے ݙیکھ کے نا بدل نا، گرمی دے وچ بدل بندہ ݙیکھے تاں پتہ ہی آ، او دل خوش تھی ویندا ہے یار، ہے نا؟ ٹھڈ لڳݨ لڳ ویندی ہے، ہاں ٹھر ویندا ہے۔ میں تاں گرمی دا ݙنگا ٻیٹھا ہم۔ ہائے، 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 اوئے اللہ۔ کیسے اݙدی ودی آئی اوئے۔ آہا ہا ہا ہا، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اور ہوا وی بڑی زبردست چل پئی ہے، کیونکہ موسم ٻہوں پیارا تھی ڳیا ہے، جتنی تعریف کرے کم ہے۔ اے وچ کھماٹ آئی ہے، زبردست کھماٹ آئی ہے۔ تے انشاءاللہ پروگرام اے ہے کہ راتی نوں ہک دفعہ وت بارش آسی، موسم ہی میں بݨا کھڑا ہے، انشاءاللہ وت آسی بارش، انشاءاللہ۔ سبحان اللہ، ٹھڈی ٹھڈی ہوا۔ اللہ اکبر۔ یار، اڄ بدل تہاکوں ݙکھیندے پئے، گرمیاں اچ بندہ بدل ہی ݙیکھ گھنے نا، تاں میں آہدا ادھی گرمی جیڑھی ہے نا، ختم تھی ویندی ہے۔ ٹھیک ہے، تے جیویں ساݙے علاقے دا موسم ہے، ٹھیک ہے، پنڈی دے وچ ایویں کݙاں موسم نہیں تھیا جیویں اس دفعہ گرم آئے۔ پنڈی وچ اللہ تعالیٰ دا کرم ہے کہ بارش آ ویندی ہے۔ بدل ہن سامݨے، آہا ہا، زبردست بدل ہن۔ میں اے سوچینا کہ ساݙے علاقے وچ پتہ نہیں کیا تھیندا پیا ہوسی دیرے اچ، ہے دیرے اچ، اللہ، پتہ نہیں کیݙی گرمی ہوسی۔ ٹھیک ہے، او حریم۔ حریم، اے کی کیتا یار؟ اے یار میری ٻچی ہے، میں اے بوتل ݙیکھ نا، اے اودے چ پا رکھی ہے، اوں تے چونے والے ڈبے چ۔ جناب میں چونا شونا کرے نا، اے ودی آ بوتل ڈیو والی ودی رڑدی۔ اتھے آ، چلو، ہݨ تاں موسم بھی ٹھنڈ تھی ڳئی ہے۔ چلو شکر ہے، امب بھی پان استاد، اڄ تاں امب کھانے آئے۔ آہدے نا بارش آ ونڄے تاں امب کھاوݨے چاہیدے۔ اے ویٹی کھڑی ہے، او کپڑے بھی ٻچہ میں نے خراب کرے نہیں ہے۔ تے اڄ امب بھی کھاسوں۔ آہا ہا ہا ہا۔ تے مزے دی ہوسی زندگی۔ اللہ تعالیٰ کول دعا کرینے، یا اللہ، ایویں سوہݨے موسم ہوون تے سانوں چنڳے اعمال کرݨ دی توفیق اللہ تعالیٰ ݙیوے، تاکہ اللہ تعالیٰ سانوں رحمت کرے تے ابر رحمت ہی ہووے۔ تاں اللہ تعالیٰ کول دعا ہے، یا اللہ، اساݙے گناہاں کوں معاف کر، یا ہمارے مالک۔ تے سانوں کوشش کرݨی چاہیدی اپݨے غریب سنگتیاں دی، غریب لوکاں دی، جیڑھے ساݙے نال دے ہن، انہاں دی خیال رکھݨا چاہیدا ہے کہ یار انہاں دی کیڑھی ضروریات ہو سڳدی ہے، تے انہاں دی چھپ کے انہاں دی ضروریات پورا کرݨا چاہیدا ہے۔ کیونکہ مہنگائی بہت زیادہ تھی ڳئی ہے، تے او سفید پوش لوگ جیڑھے کہیں کول سوال نہیں کر سڳدے، او سب توں پہلے مستحق ہوندے نے کہ انہاں دی اساں امداد کروں، انہاں دی مدد کروں۔ تے ایسے طریقے نال مدد کروں کہ تاکہ انہاں کوں پتہ نہ لڳے کہ ساݙی مدد کریندے پئے یا ایویں بھرا بندی آنگوں، دوستی آنگوں، دوست یار آنگوں، انہاں کوں کوئی گفٹ ایسا گھن کے ݙتا یا کوئی مالی امداد ایویں کر ݙتی کہ انہاں کوں بوجھ محسوس نہ تھیوے یا محسوس نہ تھیوے کہ یار مینوں اے کہ کہیں غربت دی وجہ کول تاں مینوں مدد نہیں کریندا پیا، بلکہ انہاں کوں ایویں لڳے کہ یار توں میرا دوست ہے، سنگتی ہے، تے یار میرا بھی حق بݨدا کہ میں تیری مدد کراں۔ تاں سانوں اپݨے دوست یاراں دی مدد کرݨی چاہیدی۔ اپݨے پہلے تے نال ݙیکھو نا، خویش کیا آہدن، اپݨے رشتہ داراں دے وچ، ٹھیک ہے، کہ کوئی ایسا غریب، اس کول بعد اپݨے سنگتی، یار دوست، انہاں جیڑھے غریب ہن، انہاں دی مدد کرݨی چاہیدی، ٹھیک ہے۔ جیڑھی تہاݙے، تساں پھردے ہو، جتنے بھی پھردے ہو، تساں انہاں دی مدد کرو، تے تاکہ اللہ تعالیٰ ساݙے رزق دے وچ برکت پاوے۔ ٹھیک ہے۔ تے جیڑھے منگݨ والے ودے ہوندے نا، انہاں کوں نہ ݙیوݨ۔ انہاں توں ݙیکھو نا، ہٹے کٹے پہلوان ودے ہوندے، منگدے ودے ہوندے۔ کیوں منگدے پئے؟ ٹھیک ہے، چرس پیوݨ واسطے یا سوٹا لاوݨ واسطے۔ ٹھیک ہے، انہاں کوں ݙیوݨ گناہ ہے، نہیں ݙیوݨا چاہیدا۔ ٹھیک ہے، مستحق بندے کوں ݙیو، کوئی جیڑھا نابینا ہے واقعی، چلو انہاں کوں ݙیوݨا چاہیدا ہے، لیکن ایسے جیڑھے مستحق ہوون۔ ٹھیک ہے، تے اللہ تعالیٰ جیڑھا نا ساݙے اعمال، جیڑھے برے اعمال ہن، اللہ تعالیٰ انہاں دی تلفی فرمیسی۔ ٹھیک ہے، اور صدقے نال ہی ساریاں بیماریاں آہدے دور تھیندیاں، بڑے فائدے ہن۔ ٹھیک ہے یار، تہانوں موسم ݙکھاواں، انجوائے کرو۔ ٹائم تھی ڳیا، میں نماز تے وینا، تے اللہ تعالیٰ تہانوں خوش رکھے، تے انشاءاللہ وت ملسوں خیر نویں ویڈیو نال۔ السلام علیکم ورحمۃ اللہ۔